suo. Buon appetito. Buon appetito. Io bismillah. Bismillah. ما كاينش خبز ها؟ والباني؟ نعم. وانا عاجبك ما كاين بدل الخبز، انا راه قلت لي هو الباني، نو مشي الباني. نعم. نو. ما عجنتش، ملي جيت من المغرب ما أيوة. عجنت. ما عمريش عشت في الران، ملي جيت من المغرب. بس صارت طيبة طات صافي. وفين المية بتاعي؟ Mamma mia, che da mangi. Buona. E che li mangi? Guarda che bella carne bianca. Buona. Metto il limone sopra. Ottimo, ottimo. C'è la differenza con le altre Qual è? soglie? Sì, certo, c'è. Il sapore, il colore. Tutto. Quando la spele pure è bella resistente. Ottima. Number one. Vremo, jet buona. Salute. Fiha il madak di Alhamd. Già fiha il madak di Alhamd zoe. Dik salsa li tabit foqa. Jet zoena. Salam alaikum, buonasera. Salam alaikum. Sogliole al limone. اليوم بغيت ندير لكم الصول بالليمون جاكم هاي الصول ولكن غيوريكم قبل غيوريكم الطريقه باش كينقيها دي كوجا اوكي غيوريكم الطريقه باش كينقيها باش كيسلخها كتجي سهله وعاد غادي يبدا معاكم sono pescate non quelle allevate okay, allora cominciamo a pulirle togliendo come aprire lo scotch انتم شفتوا قال لك بحال السكوتش تيسلخ تيهز لي هذيك من التحت حتى الفوق ولا بون اوكي طوميتي كوا سي فوي سلخها من التحت وغيسلخها عاوتاني من كرشه ومن ظهرها بجوج بيهم نفس العمليه نتوما سهله غتحاولوا غيهزها من الاخر ديالها صافي الا تهزات ليه كتجي سهله بالسليم già state pulite precedentemente dall'interiore غسلهم حيد لهم المصران وداك الشيء ديالهم نقاهم ها هي وحده دابا سلخه نفس العمليه غيدير تبعها الاخرى Adesso si passa all'impanatura con la farina. Dove si mermed fihom fa tahin? Ok. Entu mishtu mermeda fa tahin? Una. Hai dir l'okhra ta'iyya? E due, e due. Bellissimo. Ok. لاشاو un attimino qua اي خليهم تما قال لك واحد شويه غيديرهم بالحامض هذا الصول هاد الصولات mettiamo un po' di burro غيدير واحد شويه ديال الزبده ديك الزبده بلديه مشت معايا من المغرب وريتاش لكم في الفيديو
حصلتوني كومبريسيوني نسيتها ما كانت في الثلاجه هذيك ما كانت مع المشتريات ديالي ديال المغرب البورو ديال ماروكو انفاتي انفاتي l'ho detto adesso accendi l'altro facciamo sciogliere un po' cercando un po' sciogliere ha un bellissimo profumo naturalmente voilà. Mettiamo un po' di olio. Okay. Allora, adesso mettiamo le sogliole infarinate. Devo che le crei dire che sono solat. La prima. Li già dirli come infarinate. E la seconda. Voilà. Ok. Vabbè, noi facciamo un po'. Vediamo cosa vuoi dire altrimenti. Allora, siamo pronti per girarle. Le vuoi fare le bombe? Voilà. Belline, eh? Dorate. Facciamo una camera di 4 o 5 di altri. ماشي بزاف لان الصول دغيا كيطيب دابا غندير انا واحد الكونتورنو واحد المرافق لهاد الصول دابا بقريعات وغنخليكم معايا انا دابا السلام عليكم خديت على المقيله انايا شعلت عليها العافيه وغادي ندير فيها شويه الزيت هكا غادي الزيت سالين بنا بيه اوكي وعندي هنا القريعات نجيب هنا الزيت وغادي نوضع هنايا هكا نحاول نقسم على 4 قريبات صغار هكا كنت نكمل كاع ثلاثه البريعات اللي درت مثل ما كنتو كتشوفوا معايا تجي زوينه بهذه الطريقه كتعجبني كتجي بنينه غنستمر هكا حتى كنكمل هاد البريعات دابا كيفما قلت لكم من بعد ما درتهم في الزيت انا كملتهم دابا غندير لهم واحد شويه ديال الاوريغانو كيجي معاها رائع الاوريغانو شويه ديال المليحه هادشي اللي غندير لهم هنايا دابا صافي غنخليهم دابا هنايا حتى تطيب فيهم هذه هي المكونات اللي درت فيها الاوريغانو كيعجبني انا فيها الاوريغانو غنخليهم هنايا حتى يطيبوا وغنتلاقاو معكم على بال ما يطيبوا هاد الحوتات راه تقريبا طاب الحوت Rigiriamo un'altra volta. Fai dovere ma ottieni più sicurezza nella cottura. Del crescere con un tacco di velera tai benzien, let con ma tai bash medic gelula. Infatti ci voleva. Attento, ma c'è scritto show. Bellissima così. Scritto sì bene. Un nas han rozwin. Non passa lì a me botashia. Falliamo lì a me. Fatto un altro minuto, passiamo alla spremuta. La bella magari sta ebliendo di che adesso il coso sarà un po' lì e da però ti è del flasso di il limo. Andiamo a fare il paese la cedo. Li metti su, prendi da con tu i paletti. Fai il zoom da dove e fa un po' di basso. Piano piano, eh? Sono delicatissimi. Delicati. E una.
عيونه. اوكي حلوة. واحدة وهالأخرى. اوكي برافو. Allora adesso passiamo a fare il sughetto, mettiamo del limone. Dopo deve essere il limone li assar, vuoi dire che sono di elo? La buccia di limone. La buccia di Hamad o Smita? Vuoi dire che li hack di elo? Lo zatar. Lo zatar. Lo zatar. Lo zatar. شوية ديال الهريسة. هريسة بيبيرونشينو. بوكو. هاي ديال الحار. بيني. بابيني بابيني باي. اوكي. اوكي. وغيدير زويتينات كحلين. E adesso mettiamo delle olive nere. Al timo. تو ما مرقداهم في هاد الزيت والكحل كنت مرقداه معاكم راه دايراها ديجا دايراها في الزعتر تا هو مرقد في الزعتر. اوكي non voglio venire fuori. Basta vero. اوكي اوكي صافي صافي غادي نخلط هاد لاصوص هادي مع فيها الطحين داك في الاول داك الدقيق باش دار الحوت غادي يخترهم مع سميتو مع الحامض غيخليه واحد شويه طبخ ويطلق فيه داك الزعتر ويديروا مع بعضياتهم وغادي يشوفوا عاوتاني اش غيدير بها. غنوري لكم انايا هنايا هذا سميتو البريعات غادي يتحمروا. لاصوص هي قريبه توجد جاكم وراه تيعصر في سميتو في البرتقال تقريبا سالينا. بس الوقت كده مهم. سي. صافي دابا طفيت على هذا لاصوص هادي سينو غادي تحرق. ها هي. تجي هكا معلكه. غادي نحطها فوق هذا فوق هذا السمك هذا هكا وحيدة وهذه هي الأخرى. نشوفو دابا القريعه تا هي باش نشرط هاد المقيله اوكي جاك معزز عليه الزعتر غنحطو ليه في الطبق ديالو هنايا تيمصو هو تيموت على الزعتر تيمو Buonissimo. Sì, nel mio balcone. Digeribile. Sei garrese, ma ti sei al falhadro. Oh bla. Giacomo? Dimmi. Aiutami. No, aspetta, aspetta. A posto. Riesci? Sì, adesso sì. Ok. Savi, ho ma sei l'auda per il progetto, ho ma hattina, ho? اوكي دابا غنشوفوا القريعه تا هي فين وصلات هالقريعه اوكي ندخل فيها شي موس ها هي دخل صافي دخل فيها الموس دغيا راه هي طابت ومحمره نتوما كيف ما كتشوفوا صافي دابا غادي نطفي عليها تا هي وغادي نحطها في الجنب ديال هذا السمك هذا
حتى هي كيف ما قلت لكم القريعه هي وجدات هضغيه كتسوطا. غادي نحطها دابا هنايا بهذا الشكل هذا في الطبق كنرافقها لهذا الصول هذا وهي كتحمر كتجي زوينه بهذه الطريقه هذه كتعجبني هكا حتى بلي بات ملي كندير لها الطريقه كندير عليها لاصوص ديال الطوماط كنسخن معها لاصوص ديال الطوماط عشويه صافي وكنديرها في وكندير لها لي بات كتجي زوينه صافي. هذا هو الطبق شت جاكم راه كيقطع في الحامض هاد جات طلياتو الليمون جوستو شتو كيقطع في الحامض ولي طوماط سوغيس بغي يزين بهم حتى هما غنخليوه دابا يكمل هو التزيين باي جاكم il tocco di classe dello chef. Ok. Wow. Ehi, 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 su Giacomo, come darli? Perché sono? Ok. E voilà. Il dado è tratto. Signore e signori, buon appetito. Buon appetito, buon Giacomo. Appetito a tutti. Bravo. Veramente uno spettacolo. Ok, bravo. هذه هي الشيوه ديالنا ديال هاد النهار. انتما كما كتشوفوا. هاد الصوله شفتوا دغيا ما كامله حتى ربع ساعه باش درنا كاع هادشي كله. درنا العصير، درنا سميتو الصول، درت انا قريعه. ونتمنينا الاعجاب ديالكم هاد الفيديو ديال هاد النهار وتشجيعاتكم القناة كلشي نمينا بجام باش نوصلكم دائما الجديد والى فيديو قادم ان شاء الله. مع السلامه. تشاو تشاو. يلا هز تفصيلك اخويا هز قول لي هز تفصيله بيني بريندي تو بيني سي يا نيو نيو بريندي.